درود و سلام و رحمت الهی به خاندان هر نفر شما تماشابینان محترم. شوکتی محمد در خدمت شما هستم و برنامه خبری تحلیلی پیام نیوز را تقدیمتان میکنم. حالا توجه کنید به نامگوی موضوعها. 40 دروغ امام علی رحمان که داخل یک دروغ بزرگ جای گرفت. جنبش اصلاحات و رشد تاجیکستان از حکومت کشور خواست هرچه زودتر به اتحاد اقتصادی پیوندد. سازمان تحقیقات ژورنالیستی ACCAP ثابت کرده است که شرکت و کارخانه های مربوط به خانواده امام علی رحمان انداز نمی سپارند. دیروز 26 دکتبر رئیس جمهور تاجیکستان امام علی رحمان به پارلمان پیام داد. وکیلان 3 ساعت حرفهای او را گوش کردند و سری هر چند دقیقه به کفکوبی های پرموج از آن استقبال کردند. جالبترین جنبه پیام امساله امام علی رحمان این بود که گفت وعده های داده‌اش زمان نامزدی به مقام ریاست جمهوری در سال 2013 را اجرا کرده است و برای این چند دلیل هم آورد. این بزرگترین دروغ او بود که داخلش 40 دروغ دیگر داشت و قسمتی از آن دروغ‌ها را مطرح خواهیم کرد. رئیس جمهور همچنین سفارش‌های زیاد به حکومت داد که وکیلان از آنها نیز با کفکوبی استقبال کردند. چون سفارش‌های امام علی رحمان در 27 سال گذشته کمتر اجرا شده، همیشه روی کاغذ مانده اند و سفارش‌های این دفعه نش بیشتر فانتاستیکی بودند. با آنها نمی پردازیم. مثلا او گفت باید هر سال 100,000 جای کاری آفریده شود و یا رئیسان نواحی را موظف کرد در 5 سال آینده همه آنهایی را که سنشان از 18 بالا است به کار تامین کنند. حداقل همین 2 سفارشش که به اجرا نشدن هیچ کدام شبهه هم نیست به هم اختلاف دارند. برای آنکه اقلا همه مردان بالغ در تاجیکستان به کار تامین شوند، رئیسان ناحیه ها هر سال حداقل 200,000 جای کاری باید آماده کنند. بنابراین حالا میپردازیم به بخش اقتصادی پیام رئیس جمهور و ارقامی که ارائه کرد و با ذکر آنها از فعالیت 7 ساله حکومتش اظهار قناعتمندی نمود. سال 2019 سرعت افزایش واقعی مجموع محصولات داخلی 7.5% را تشکیل نموده و این نشان دهنده از حساب زیاد شدن حجم استحصال محصولات صنعتی به اندازه 13.4%، محصولات کشاورزی 7.1%، گردش سودا 8% و خدمت رسانی های پولکی 1.6% تامین کرده شد. اولین نشان دهنده رشد استحصالات در کشور افزایش نشان دهنده های صادرات و کاهش واردات است. اما برعکس سال 2019 مثل همه سالهای قبل صادرات تاجیکستان کاهش یافته، واردات بیشتر شده است و طبق گفته خود رئیس جمهور 90% صادرات را محصولات خام تشکیل می دهند. محصولات خام. در 7 سال اخیر رشد اقتصادیات کشور همه ساله به حساب میآید در سطح 7% تامین گردیده. مجموع محصولات داخلی از 45.6 میلیارد سامانی سال 2013 به 78 میلیارد در سال 2019 افزایش یافت. در اصل 7 سال اقتصاد رکود کرد و مجموعه محصولات داخلی 20% کمتر شد. امام علی رحمان رقمها را با سامانی ذکر کرد، اما از ذکر آنها با دلار خودداری نمود. 45.6 میلیارد سال 2013 با قرب همان وقت 9 میلیارد و 580 میلیون دلار می شود.
و 78 میلیارد امساله 8 میلیارد و 50 میلیون دلار می شود. یعنی مجموعی محصولات داخلی تاجیکستان در 7 سال 1 میلیارد و 530 میلیون کمتر شد. این نشان دهنده به هر سری اهالی باز رقت آورتر است. در سال 2013 محصولات مجموعی داخلی به هر سری اهالی 1040 دلار را تشکیل میداد. اگر پیشبینی حکومت عملی شود و امسال مجموعی محصولات داخلی 8 میلیارد و 200 میلیون را تشکیل دهد، آن به هر سری اهالی 890 دلار را تشکیل خواهد داد. در حالی که در 9 ماه مجموعی محصولات داخلی 5 میلیارد و 400 میلیون دلار را تشکیل داده است و اگر به همین سرعت ادامه کند نشان دهنده سالانه آن از 7 میلیارد و 500 میلیون بیشتر نخواهد شد. در این دوره حجم عمومی درآمد بودجه قریب 2 برابر افزوده از 12 میلیارد سومانی سال 2013 و 23 میلیارد سومانی در سال 2019 برابر شد. اهمیت دهید. این هم فریب نظر و رقمبازی است. در اصل بودجه سال 2013 2 میلیارد و 700 میلیون دلار را تشکیل میداد. بودجه سال 2019 باشد همگی 2 میلیارد و 400 میلیون دلار را تشکیل داده است. طی سالهای ذکر شده درآمد پولی اهالی بیش از 2 برابر و مزد مهنت میانه یک کارمند 2.4 برابر افزایش پیدا کرد. در اینجا هم رئیس جمهور به این اهمیت نداده است که قرب سامانی نیز در این دوره بیش از 2 برابر پستر شده است. سهم بخش خصوصی در مجموع محصولات داخلی سال 2013 54% بود و این نشان دهنده سال 2019 به 70% رسانیده شد. باز هم دروغ. در اصل بخش خصوصی هیچ رشد نداشته است. واقعیت این است که 10 کارخانه دولتی یا از کار مانده اند و یا از طرف داماد و قداهای رئیس جمهور خصوصی کرده شده اند. جهت حمایه و دستگیری فعالیت صاحبکاری و جلب سرمایه از جانب حکومت کشور در 3 سال آخر در ساحه‌های صنعت سبک، کشاورزی، داروسازی، پرنده پروری، چارواداری، سیاحی و دیگر بخش‌های افزایش‌یابی علاوه‌اً 30 نمود امتیاز و سبکی‌ها جاری کرده شدند. تنها سال 2016-2018 مبلغ عمومی امتیازهای جاری شده بیش از 15 میلیارد سومانی را تشکیل نمود که این سهم حکومت مملکت بر رشد صاحبکاری در ساحه‌های اقتصادی و استحصالی میباشد. این اگر به 2 سال تقسیم کنیم 7.5 میلیارد سومانی در 1 سال راست می‌آید. این خیلی مبلغی کلان است و خیلی دستگیری جدی است، مخصوصاً برای صاحبکاران استحصالی. علاوه بر این در زمینه اصلاحات تطبیق نموده حکومت مملکت در 3 سال آخر شماره سنجش فعالیت سوبیکت‌های خواجگیدار 6 برابر کم شده است. اگر سال 2016 شماره عمومی سنجش‌ها قریب به 300,000 رسیده باشد، در سال جاری همگی 48,000. خودتان مقایسه کنید چند برابر کم گردیده است.
خوب شده است. حاضر مقایسه میکنیم. در نتیجه این دستگیری حکومت در این 3 سال حدود 600,000 صاحبکار از فعالیت دست کشیدند. تنها در 9 ماه سال جاری 260,000 صاحبکار انفرادی فعالیت خود را قطع کردند. در این باره اگنتی آماری نزد رئیس جمهوری تاجیکستان اطلاع داده است. از شمار عمومی صاحبکاران تنها در 9 ماه سال 2019 22.5% آنها از ادامه فعالیت دست کشیدند. انا مقایسه. در سالهای 2013 2019 با سالهای گوناگون اقتصادیات کشور 57.3 میلیارد سامانی سرمایه خارجی وارد گردیده است که قریب 30 میلیارد سامانی آن سرمایه مستقیم می باشد. شما اهمیت دادید؟ اینجا هم رئیس جمهور رقم بازی می کند و حقیقت را نمی گوید. در اصل سهم کشور چین در سرمایه گذاری تا رفت افزایش یافته به 52% در سال 2018 و بیش از 60% در سال 2019 رسیده است. سال 2018 حجم سرمایه گذاری خارجی به تاجیکستان 644.5 میلیون دلار ایالات متحده آمریکا را تشکیل داده است. 328 میلیون سرمایه گذاری مستقیم و 317 میلیون قرض و گرانت که 330.5 میلیون یا 51.3% آن به کشور چین تعلق دارد. جالبتر از این آن است که عیناً همین مقدار سرمایه به ساحه استخراج معدن جلب شده است. معدنی که کشور چین استخراج کرده به کشورش میبرد و در اکثر حالتها حتی انداز نمی سپارد. همچنین ورود سرمایه به تاجیکستان تا رفت کمتر می شود. طبق یک گزارش بانک جهانی در سال 2017 و نیم ساله اول سال جاری جلب سرمایه خارجی به تاجیکستان 14.3% کاهش یافته است. مسئولان بانک جهانی ضمن بررسی وضع اقتصادی منطقه روز 13 ایول گفتند که سبب اصلی کم شدن سرمایه گذاری ادامه بحران بانکی و باقی ماندن ناباوری سرمایه گذاران خارجی است. به حکومت تاجیکستان سرمایه گذاران باور ندارند. میترسند که مبلغشان سرقت می شود، دزدیده می شود. حجم واردات سرمایه مستقیم به تاجیکستان سال 2018 در مقایسه با سال 2017 حدود 27 میلیون و 700 هزار دلار کاهش یافته است. در نتیجه تدبیرهای اندیشیده شده در 7 سال آخر حجم استحصال محصولات صنعتی قریب 3 برابر از 10 میلیارد سامانی در سال 2013 و 27.5 میلیارد سامانی در سال 2019 و حصه ساحه در مجموع محصولات داخلی کشور 5.1 بند فائزی از 12.6 به 17.7% زیاد گردیده است. آخر در اصل استحصال محصولات صنعتی نه 3 برابر بلکه همگی 25% زیاد شده است. از 2 میلیارد و 200 میلیون دلار به 2 میلیارد و 800 میلیون دلار و آن هم اساساً از حساب کارخانه های مشترک با کشور چین که قسمت اساسی درآمدش را کشور چین میگیرد. آخر سال 2019 تجدید نیروگاه‌های برقی آبی نارک و قیراقم با مبلغ 5.5 میلیارد سامانی آغاز گردیده. تطبیق چنین لایحه در نیروگاه برقی آبی سربند با مبلغ 1.3 میلیارد سامانی ادامه دارد. تجدید این نیروگاهی که 40-50 سال خدمت کرده بودند موافق نقشه اول سال 2021 پور به انجام رسیده، اقتدار آن قریب 45 میگاوات زیاد کرده می شود. سال 2020 لایحه‌های
تجدید و بنیاد قطعه آبیگر نورآباد شورای وحدت قرمیق یعنی لخش با مبلغ 3.5 میلیارد سومانی، قلعه خمونج با ارزش لایحه‌ای 2.2 میلیارد سومانی، این مساحت 100 کیلومتر است. این خیلی قیمت ترین با ارزش ما در تاجیکستان اولین مراتبه بنیاد میکنیم. 220 میلیون دلار میرود برای 100 کیلومتر راهی که از قلعه خم تا ونج است. البته بسیار منطقه کوهی و سخت‌ترین برای کشادن راه دوشنبه ولایت مختار کوهستان بدخشان را در بر میگیرد. یکی این را سال آینده شروع میکنیم. هولبوک تیمور ملیک با مبلغ 200 میلیون سومانی و ساختمان پل هفتم دریای پنج میان تاجیکستان و جمهوری اسلامی افغانستان در موضع کاکول با 18 کیلومتر راه ماشینگرد با مبلغ 70 میلیون سومانی و دیگر لایحه‌ها آغاز می‌یابند. این در سال 2020. حالا تجدید ساختمان راه‌های ماشینگرد دوشنبه باختر، خوجند اسواره، کلاب شمس‌الدین شاهین، شکیف قلعه خم، کلاب مومن آباد با مبلغ بیش از 4 میلیارد سومانی ادامه داشته راه‌های ذکر شده تا جشن 30 سالگی استقلالیت دولتی با استفاده داده می شود. به واهمه را بینید. همه این کارها از حساب قرض و گرانت‌های خارجی انجام داده می شوند و حکومت امام علی رحمان بجز دزدیدن قسمت از این قرض و گرانت‌ها هیچ سهمی در آن ندارد. باید گفت که تنها در 3 سال آخر طبق نقشه کارهای آبادانی و بنیادکاری و استقبال 30 سالگی استقلالیت دولتی در شهر و دهات کشور از حساب صاحبکاران و شخصان سخاوت پیشه و اهالی 1450 کیلومتر راههای جمهوریوی و محلی و 108 پل بنیاد و تجدید کرده شدند. همین جا دقت دهید. طبق نقشه گفتن رئیس جمهور ثابت می سازد که صاحبکاران و شخصان سخاوت پیشه نه اختیاری بلکه طریق مجبور کنی از طرف نهادهای دولتی این کارها را انجام داده اند. ولی همین طور هم که باشد سخاوت مردم به دستاوردهای حکومت ناعهده برای امام علی رحمان چی دخل دارد؟ در 9 ماه سال جاری بیش از 1 میلیون نفر سیاحان از موضعهای نادر کشور ما دیدن کردند که نسبت به سال گذشته 20% زیاد می باشد. این دروغ را قبلا کمیته جوانان و رشد سیاحی گفته بود. شاید از گزارش آنها روی بردار شده باشد. بعداً اگنتی آمار اعلان کرد که در 9 ماه سال جاری حدود 960,000 شهروند خارجی به تاجیکستان وارد شده اند که همگی 3.4% آن را سیاحان تشکیل می دهند و خلاص. یعنی در سال رشد سیاحی از تاجیکستان همگی 33,300 نفر سیاح دیدن کرده است. اما رئیس جمهور دروغ تکذیب شده را در پیامش دوباره اعلان می کند. من یک فکر را پیشنهاد می کنم، نه برای طعنه کردن، نه برای ملامت کردن. ما در زمان مردم تاجیکستان، همه ما شما، ما در زمان اول صاحب اسلامی در بین 2-3 سال با طریق حشر دست جمعانه در همه دههای حتی خردترینمان 5,500 مسجد بنیاد کردیم. مبلغ نپرسیدیم، مسئله ساختمان نپرسیدیم، دست جمعانه بنیاد کردیم. اول اینکه شمار 5,000 مسجد دروغ محض است.
از روی گزارش کمیته دین حالا یگان مراتبه شماره مسجدها از 4000 عبور نکرده است. این هم در حالی است که بیش از 3000 این مسجدها از طرف حکومت غصب کرده شده به اداره‌های دولتی، بنگاه‌های طبی و حتی دیسکتک تبدیل داده شده اند. حالا طبق یک تحقیقات پیام شماره مسجدها در تاجیکستان از 2000 عبور نمی کند. موافق معلومات آماری سال جاری شماره شهروندان ما که بیرون از کشور فعالیت مهنتی دارند قریب 60% کم شده است که این نتیجه رشد اقتصادیات و تشکیل جایهای کاری در داخل کشور می باشد. شماره از همه زیاد مهاجران مهنتی ما به سال 2010 رسمیت که 1,100,000 نفر را تشکیل میکرد. حالا باشد 486,000. من این رقم را قریب در وقتی سفری رسمیم به روسیه در کنفرانس مطبوعاتی بیان داشتم. در آنجا من بیان داشتم که 520,000 مهاجری مهنتی داریم. امسال به 486,000 رسیدیم. تماشابینان گرامی اینجا دقت دهید. این رقمی ارائه کرده ای امام علی رحمان با آمار روس‌ها بیش از 2 مراتب فرق میکند. چند قبل سفیر روسیه در تاجیکستان شمار مهاجران کاری تاجیک مشغول کار در روسیه را بیش از 1,000,000 نفر گفته بود. منطق هم خلاف گفته های رئیس جمهور است. برای آنکه 600,000 نفر به جای کار تامین شوند باید هزارها کارخانه بنیاد میشد. اما آمار میگویند برعکس کارخانه ها از کار مانده ایستاده اند. مثلا ماه ایون سال 2017 شوکت بابازاده وزیر صنعت و تکنولوژی های نو تاجیکستان گفته بود دوام 6 ماه این سال 175 کارخانه صنعتی در تاجیکستان از فعالیت باز مانده است. در همین مدت همگی تأسیس 78 کارخانه به قید گرفته شده است. یا ماه ایون امسال مقامات حکومتی در ولایت ختلان اعلام کردند که از آغاز سال 2019 188 کارخانه و کارگاه در این منطقه از کار افتاده اند که این امر موجب بیکار شدن 6,000 کارگر شده است. این گونه مثال ها را میتوان ده ها آورد که ثابت میکند برعکس در 7 سال آخر که امام علی رحمان درباره‌اش حسابات میدهد صدها حتی هزارها کارخانه از فعالیت مانده، ده ها هزار آدم بیکار شده است. چیزی دیگر، همه ساله صدها هزار مهاجر کاری از روسیه استرداد و ممنوع الورود شده به تاجیکستان برمیگردند. به گفته کرامت شریپوف این شمار تا 800,000 نفر میرسد. از اینجا دانسته می شود که برای چی به این قدر به طور اجباری استرداد شدن مهاجران حکومت اهمیت نمی دهد. استرداد شدن مهاجر و سرستان و سرگردان شدن برای حکومت امروزه ما خرسندی آور بوده است. اینجا مهاجر بیچاره از دریافت یک بریده نان اهل عائله‌اش محروم می شود. حکومت باشد برگشت و محروم شدن بیچاره مهاجر از سفر به مهاجرت کاری را موفقیت خودش می داند. انا گپ. چقدر استرداد شده رود اینا به شمار آن می دارند که مردم بررسی نرفته ایستاده است. یعنی در تاجیکستان جای کار را یافته همینجا کار کرده ایستاده است. کنی جای کار. بیایید امروز به یک سخن دیگری رئیس جمهور گوش میکنیم و بقیه را انشاءالله در هفته دیگر بررسی خواهیم کرد.
اهمیت دهید. нишондиҳандаҳои дар соли 2013 пешбинӣ шудаи барномаи номзад ба президенти кишвар барои 7 сол дар маҷмӯъ иҷро гардиданд. در این 7 سال با هدایت و راهنمایی پیشوا و چاره‌های اندیشیده خردمندانه او تاجیکستان در سطح 10 کشوری عقب مانده ترین دنیا که 7 تایش کشورهای آفریقایی است جای گرفت. اگر این مخلوق خدا یا کدام عضو عائله گرسنه‌اش 7 سال دیگر رهبری کشور را به دست گیرند، تاجیکستان در دهگانه کشورهای عقب مانده ترین نه حتی از صفر پایان خواهد رفت. بررسی جنبه های دیگری پیام رئیس جمهور را هفته دیگر با عنایت پروردگار ادامه می‌دهیم. برنامه ما ادامه دارد. حالا برایتان چند خبر و رویدادهای دیگر را همکارم صفیه واحدова گزارش می‌دهد. ҷунбиши мардумии ислоҳот ва рушди тоҷикистон бо пахши изҳороте аз ҳукумати тоҷикистон талаб кард ки таъҷилан, яъне ҳарчи зудтар барои пайвастан ба иттиҳоди иқтисодии Авроосиё дархост пешниҳод намоянд. дар изҳорот гуфта шудааст ки баъди таҳлили амиқ ва ҳамаҷонибаи коршиносон оид ба вазъи имрӯзаи тоҷикистон, ин ҷониб ба хулосае омаданд ки барои фароҳам овардани фазои мусоиди сармоягузорӣ яке аз гомҳои ҷиддии ҳукумати тоҷикистон ин ворид шудан ба иттиҳоди иқтисодии Авроосиё мебошад. бо ин иқдом тоҷикистон метавонад барои тиҷорати молу маҳсулоти ватанӣ ба бозорҳои бузург роҳ ёбад, истеҳсоли номгӯи нави маҳсулотро ба воситаи сармоягузорони хориҷӣ аз Русия ва дигар кишварҳои аъзои ин иттиҳод равнақ диҳад. ҷунбиши мардумии ислоҳот ва рушди тоҷикистон зимни изҳорот навиштааст: мо хушбин ҳастем ки ҳукумати тоҷикистон омодагии худро нисбат ба таъсиси корхонаҳои муштараки саноати кӯҳӣ, сабук, соҳаи мошинсозӣ, дорусозӣ, соҳаи алоқа ва нақлиёт, бонкдорӣ ва технологияи информатсионӣ изҳор медорад. дар изҳорот таъкид шудааст ки пайвастани тоҷикистон ба иттиҳоди иқтисодии Авроосиё дар навбати аввал дарвозаҳоро барои тоҷирон ва сармоягузорон мекушояд. ҳамчунин шароит фароҳам меорад ки монеаҳои маъмурӣ бардошта шаванд ва сарбории андоз кам шавад. гуфта шудааст ки 70% мардуми тоҷик хостори пайвастанд ба ин созмонанд. тибқи омори ғайрирасмӣ беш аз 1,200,000 аҳолии тоҷикистон дар муҳоҷирати меҳнатӣ дар Русия қарор дошта, ҳамасола ба тоҷикистон ҳудуди $3 миллиард амрикоӣ ва аз он ҳам бештар равона мекунанд ки 40-45% маҷмӯи маҳсулоти дохилии тоҷикистонро ташкил медиҳад. арзиши патенти меҳнатӣ барои муҳоҷирони корӣ дар Русия сол аз сол иваз мешавад ва нархи ниҳоии онро мақомоти субъектҳои ин кишвар муайян мекунанд. арзиши патент ё иҷозати кор барои муҳоҷирони меҳнатӣ соли 2020 дар Москав боло бурда шуда 5350 рублро ташкил хоҳад дод. вакилони парлумони вилояти Москав қонунеро қабул намуданд ки тибқи он арзиши патент барои муҳоҷирони меҳнатӣ дар ин вилоят ба 350 рубл гаронтар хоҳад шуд. бояд қайд кард ки дар соли 2019 арзиши патент дар ин минтақа 4750 рублро ташкил медод, аммо дар соли 2018 арзиши патент 4500 рубли русӣ буд. қаблан мақомоти шаҳри Санкт-Петербург низ эълон карда буд ки арзиши патент барои муҳоҷирони меҳнатӣ дар соли 2020 боло бурда мешавад. ҳамзамон бояд қайд кард ки ахиран шаҳрдори Москав Сергей Собянин гуфта буд ки бояд ба муҳоҷирони меҳнатӣ бештар патент дода шавад. ба гуфтаи вай музди муҳоҷирони меҳнатӣ нисбат ба шаҳрвандони Русия набояд арзонтар бошад. дидбонгоҳи назоратии нав бо дархости ҷониби Тоҷикистон дар байни сарҳади Тоҷикистону Узбекистон ки шаҳри Истаравшани Тоҷикистонро бо ноҳияи Янгиободи Узбекистон мепайвандад боз хоҳад шуд. дар ин бора корҳои омодагӣ ба ифтитоҳи дидбонгоҳи нави назоратӣ рафта истодааст.
тавре расонаҳои маҳаллӣ менависанд, ин 18-умин дидбонгоҳи назорати байни кишварҳо буда, дар давраҳои аввал он танҳо рӯзона фаъолият мекунад. мутобиқи созишномаи байни ҳукуматии Тоҷикистону Узбекистон аз соли 2002 дар сарҳади давлатҳо 16 гузаргоҳ амал мекард, ки 9 тоаш мақоми байналмилалӣ ва 7 боқимонда мақоми дуҷониба дошт. аксари гузаргоҳҳо нимаи солҳои 2000 дар натиҷаи ба сардӣ гароидани муносибатҳои дуҷониба баста шуда, то аввали соли гузашта танҳо 2 тоаш, яке дар самти Турсунзода сари Осиё ва дигаре дар самти Бустонбекобод фаъолият мекарданд. моҳи марти соли гузашта пеш аз сафари давлатии раис ҷумҳурии Узбекистон Шавкат Мирзиёев ба Душанбе ҳамаи 16 гузаргоҳи сарҳадии байни давлатҳо пурра ба фаъолият оғоз карданд. гузаргоҳи Боботоғ моҳи марти соли ҷорӣ боз шуда ҳисори Тоҷикистонро бо узуни Узбекистон пайваст. дар Қазоқистон ҳавопаймои ширкати Бек Эйр, ки бо 95 мусофир ва 5 нафар сарнишинон субҳи 27 декабр аз фурудгоҳи Алмаато ба самти Нурсултон ба ҳаво бархост, дур нарафта дар наздикии фурудгоҳи Алмаато баландиро аз даст дода ба замин зад ва девори бетониро рахна карда ба бинои дуошёна бархӯрд. вазорати ҳолатҳои фавқулодаи Қазоқистон рӯйхати фавтидагони шахсияташон муайяншударо нашр кард. алҳол ҳалокати 14 нафар маълум буда, шахсияти 7 нафарашон муайян карда шудааст. тавре tengrinews.kz хабар медиҳад, дар байни фавтидагон раиси раёсати шӯрои генералҳои Қазоқистон, генерал-майёри адлия, корманди шоисаи вазорати корҳои дохилаи иттиҳоди шӯравӣ Рустем Кайдаров зикр шудааст. ҳамчунин рӯйхати 23 нафар ҷабрдидагон нашр шуда, онҳо бо ҷароҳатҳои гуногуни шикастани узвҳои бадан дар бемористонҳо бистарӣ шуданд. тибқи маълумоти Кумитаи ҳолатҳои фавқулодаи Қазоқистон, аснои ин садама 7 нафар кӯдакон низ осеб диданд. хабаргузории Азия Плюс навишт, ки аз раёсати иттилооти вазорати корҳои хориҷии Тоҷикистон хабар доданд, ки миёни фавтидагон ва осебдидагони садамаи ҳавопаймои ширкати Бек Эйр шаҳрвандони Тоҷикистон нестанд. созмони таҳқиқоти журналистии Organized Crime and Corruption Reporting Project дар як таҳқиқоте собит кардааст, ки корхонаҳои мутааллиқ ба хонаводаи Эмомалӣ Раҳмон аз пардохти боҷуандоз озод карда мешаванд. раҳмон метавонад мансабдоронро барои иҷро нашудани нақшаи буҷа танбеҳ диҳад, аммо ин танбеҳ аъзои хонаводаи худи ӯро фаро намегирад, менависанд таҳқиқгарони ин созмони маъруф. таҳқиқгарон навиштанд, ки бо як қарори ҳукумат бо имзои Эмомалӣ Раҳмон 3 ширкат, ки дутои он ба аъзои оилаи раис ҷумҳур тааллуқ доранд, аз пардохти боҷи воридотии гумрукӣ ва андоз аз арзиши изофашуда барои воридоти маҳсулоти гуногуни сохтмонӣ, ки дар таъмири истироҳатгоҳу меҳмонхонаҳо истифода мешаванд, аз ҷумла сафоли фарш, ламинат, масолеҳи ҳамом ва ғайра озод шуданд. ба ин ширкатҳо иҷозаи вуруди садҳо масолеҳи ҳамом, ҳазорҳо тонна арматур, беш аз 10,000 метри квадратӣ сафоли фаршӣ бе пардохти боҷу андоз дода шуд. бо қарори иловагӣ дар моҳи июн барои воридоти маҳсулоти дигар, ки дар марҳалаҳои баъдии таъмир истифода мешаванд, аз ҷумла мебел ва маҳсулоти чӯбӣ аз пардохти боҷу андоз озод гардид, омадааст дар таҳқиқот. муаллифон менависанд, ки ин ду ширкати озодшуда аз боҷу андоз ба оилаи соҳибовҳо, ки ду нафари онҳо домодҳои раис ҷумҳуранд, тааллуқ дорад. маълумоти бештарро дар ин бора дар сайти payom.net хонед. اینجا به نهایت برنامه امروزه رسیدیم. خواهشمندیم با لطف و مرحمت پخش تگمه لایک و زنگوله را فراموش نکنید. لطفاً به شبکه یوتیوبی ما آبونه شوید. بودن شما در آستانه مجازی ما الهام ما را افزون می کند. گفتنی های مهم را که دیگران از گفتنش خاموشی را اولا می دانند از ما خواهید شنید. مرحبا به شبکه یوتیوبی پیام تیوی. با تمنای فراغت در روزهای استراحت و امیدی دیدار در هفته دیگر. السلام علیکم و رحمت الله.